اسلام عليڪم ناظرين ناظرين پيپلز پارٽي لاڙڪاڻو يوسڪ جي ڪارڪنن جي باس باسل هئي اها باس اها هئي جيڪڏهن عمران خان جي حڪومت ختم ٿي ته اسان قلندر لال شهباز تي حاضري ڀرينداسين ۽ چادر چاڙهينداسين. جيئن ته عمران خان جي حڪومت ختم ٿي چڪي ۽ ان خوشي ۾ پيپلز پارٽي يوسڪ جي لاڙڪاڻو جي ڪارڪنن پاران قلندر لال شهباز تي حاضري ڀري ۽ چادر چاڙهي. بلاول ڪا ساٿ دو. بسم الله الرحمٰن الرحيم جيئي ڀٽو جيئي بلاول ڀٽو زرداري صاحب اسان جي نوجوان قيادت اسان تمام خوش آهيون پنهنجي نوجوان قيادت بلاول ڀٽي کان ۽ ان جي پوليٽيڪل سيڪريٽري محترم جميل احمد سومري کان اسان اڄ Larkana U C one Larkana U C one مان جيڪي اسانجو هڪڙو دوستن جو پاڻ ۾ هڪڙو پارٽي ورڪرن جو هڪڙو اهو وچن ٿيل هيو هڪڙو خواهش هو ته نيازي گورنمينٽ جڏهن ختم ٿيندو انشاء الله اسان جو پاڪستان جو تقدير بدلبو ان ظالم حڪومت مان اسان جو ڇوٽڪارو ملندو اسان انهي جي ڪري ڳالهه مهاڙ اسان سخي سهڻي سيوهڻ سرڪار تي اسان باس باسيوسي يو سي ون جي طرفان يو سي ون جي جيالن جي طرفان. جيئي ڀٽو نعره الحمدلله وزير اعظم ايڪ ڪي ڪي دو نيازي. انشاء الله اتو ٻن ڪوچن ۾ اسان جا دوست سفر ڪري رهيا آهيون انشاء الله ته نڪرنداسين ان قريب جمعو نماز آهي جمعو نماز تي دوست ويل آهن جمعي نماز کان پوء اسان يو سي ون ميرو خان چوڪ کان اسان جو قافلو نڪرندو انشاء الله اسان رات سيوهڻ سرڪار تي هونداسين اتي اسان جو پنهنجو اختيار جو بندوبست به ٿيل آهي اسان سان جيڪي دوست هلن ٿا اهي به روزيدار آهن اتي انشاء الله اتي خير خيرات به پنهنجو ڪنداسين جيڪو اسان جو باس باسيل هيو اهي شيون به اسان سان گڏ آهن هر شي کيون ٿا هلون انشاء الله اسان جو اهو خوشي جو ڏينهن آهي اڄ ته اسان جو الحمد لله پاڪستان جو هڪ نئون پاڪستان جيڪو هيو نيازي جيڪو نئون پاڪستان ڏنو هو ان کان ته اسان کي زاري آهي پر اسان جو پراڻو پاڪستان جيڪو هيو اسان ان ۾ واپس آيا آهيون اسان کي پراڻو پاڪستان کپي اسان کي غريب جي ڳالهه کپي اسان کي مزور جي ڳالهه کپي اهو مزور جيڪو ڏهاڙي 700 روپيا ڪمائيندو آهي ان کي خبر آهي ته مهانگائي به ڇا آهي توکي مونکي ٻئي کي اهڙي مڊل ڪلاس جي دوستن کي خبر نه پوندو جن کي گنج وارا آهن انهن کي خبر نه پوندو خبر انهن کي پوندو جيڪو ڊيلي ويس تي مزوري ڪندو آهي ڊيلي ويس تي جيڪي ڪم ڪندا آهن ته مهانگائي به ڇا آهي گيهه جو ريٽ ڇا آهي دوائن جا ريٽ ڇا آهن کير جو ريٽ ڇا آهي جيڪو کير معصوم ٻار پيئندا ها اهو کير اڌ تي اڌ ريٽ چڙهي ويا آهن ان کان تان پڇا ڪيو باقي جيڪي ٻٽاڪ هڻن ٿا دوست جيڪي چون ٿا ها انهن کي گنج آهي پنهنجو انهن کي پرواهه نه آهي تان ان غريب کان پڇا ڪيو ان جهوپڙي واري کان پڇا ڪيو جيڪي ڏهاڙي جي انتظار ۾ ويندو آهي ڪڏهن ڏهاڙي لڳندو آهي ڪڏهن هفتي ۾ نه لڳندو آهي اڄ ان جو حال ڇا آهي انشاء الله الله ڪندو اسان جو نوجوان قيادت بلاول ڀٽو زرداري آهي اسان جو نيوٽرل سياستدان آهي نيوٽرل سياستدان جو پٽ آهي شهيد محترمه بينظير ڀٽو جو لڳتي جگر آهي ذوالفقار علي ڀٽي جو نواسو آهي انشاء الله ڪڏهن به هو پوئتي پير نه هٽائيندو انشاء الله يو سي ون يو سي ون جيئن مثالي يو سي رهيو آهي انشاء الله يو سي ون اڳ ۾ پرنسپال جو قلعو رهيو آهي هاڻي به رهندو انشاء الله اسان دوست جيڪي به آهيون اسان انت تڪ محنت ڪري رهيا آهيون اسان جي يو سي ۾ تمام سٺا ڪم هلي رهيا آهن خاص تعاون جميل احمد سومري صاحب جي ۽ اسان جي جيڪو ايم اين اي اسان جو اسان بلاول ڀٽو سرداري صاحب آهي ان جي ڪوٽا مان اسان وٽ تقريبن 10 15 ڪروڙن جا اسڪيم هلي رهيا آهن ڪجهه هليا آهن ڪجهه هلن ٿا ڪجهه اڃا اچڻا آهن انشاء الله يو سي ون ڪهڙي به محاذ تي پهرين پهرين صف ۾ هوندو پهرين پهرين محاذ تي هوندو انشاء الله دعا ڪجو اڄ اسان هتان نڪرون ٿا اسان پنهنجي قائدين کي به چئون ٿا اسان جي لاء دعا ڪجو اسان توهان جي خوشي ۾ آهيون اسان جي محنت توهان ڏسي رهيا آهيو انشاء الله انشاء الله توهان کي ڪنهن به جاء تي. مايوسي نه ٿيندو انشاء الله. يو سي ون جا دوست، يو سي ون جا جيالا، S Zulfiqar Ali Brohi U C one جو صدر ۽ اسان جو يو سي ون جو اسان يوسف آباد، يوسف آباد محلي جو اسان جو معزز وڏيرو علي مردان بروهي صاحب جيڪو اسان سان گڏ ويٺو آهي، علي مردان بروهي صاحب اهو به انشاء الله اهو هلي رهيو آهي. اسان جو يار محمد بروهي صاحب جيڪو اسان جو يو سي ون جو معزز متبر ماڻهو آهي، دوست آهي، سٺو آهي، برادري وارو ماڻهو آهي. انشاء الله هر شيء ۾ گڏ هونداسين. انشاء الله پنهنجي يو سي کي مثالي يو سي بڻائينداسين ۽ پنهنجي قائدين کي انشاء الله ايترو باور ڪرائڻ چاهيون ٿا، انشاء الله يو سي ون گرين سوپ ڪري ڏينداسين. نعره ڀٽو. وزير اعظم، وزير اعظم، وزير اعظم، نعره ڀٽو. ساٿ دو، ساٿ دو، پي پي ڪا ساٿ دو، ساٿ دو، ساٿ دو، بلاول ڪا ساٿ دو. ये वारिस है, ये वारिस है, ये वारिस है, ये वारिस है, ये वारिस है शहीदों का, ये जामिन है गरीबों का, बेबस लाचार।